فنعبد لكم دينكم والذين الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر غاسق إذا حسد الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله والعرش العظيم. الحمد لله رب العالمين. أسألك موجبات الرحمة وعزائم المغفرة والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا أتيته ولا مريضا إلا شفيته ولا مجاهدا إلا نصرته ولا هما إلا فرجته ولا حاجة هي لك رضا إلا
إذا قضيتها يا أمين. یا اللہ پاک درود شریف کلمہ شریف ختم پاک حضرت محمد و کلام مل کی 20 مرتبہ قرآن پاک مختلف پارے سورتیں سورہ فاتحہ سورہ مزمل درود شریف آیت کریمہ آیت کرسی تسبیحات فاطمہ کلمہ شریف استغفار اللہ 30 مرتبہ بھی کلام پاک پڑھی گئی حاضر قرآن تیار کیا خاص تیری رضا کے لیے تیری بارگاہ میں پیش کرتے ہیں یا اللہ پاک اس تمام کلام کو اسواب نبی علیہ السلام کی بارگاہ میں عقیدت عقیدت نظرات پیش کرتے ہیں یا اللہ اس تمام کلام کو ہم اسواب نبی علیہ السلام کے توسل سے تمام انبیاء کرام صحابہ کرام شہداء کرام اہل بیت رضوان کے روح میں پیش کرتے ہیں اس تمام کلام کو ہم اسواب نبی علیہ السلام کے توسل سے یا اللہ تمام سلاسل کے بزرگان دین خاص طور پر قطب سبحانی قطب ربانی غوث سمدانی سیدنا شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ ان کی روح کو پیش کرتے ہیں آمین اللہ نبی علیہ السلام کے توسل سے تمام انبیاء کرام شہداء کرام علماء کرام کو قبول و منظور فرما تمام کی اطاعت فرما دعا یا اللہ اس کلام کو آپ کا ثواب نبی علیہ السلام کے توسل سے خاص طور پر یا اللہ مرتضیٰ بھائی کی والدہ کی روح کو پیش کرتے ہیں قبول و منظور فرما آمین یا اللہ پاک ان کی بے حساب بخشش و مغفرت فرما یا اللہ ان کی قبر کو طاہر نگاہ آمین یا اللہ نبی علیہ السلام کی شفاعت سے بہرمان فرما کر جنت الفردوس میں نبی علیہ السلام کی فروش میں جگہ نصیب یا اللہ پاک ان کے جتنے بھی عزیز و اقربا اس دار فانی سے ایمانی حالت میں تمام کے ارواح کو اس کلام و تمام کو معافی کرتے ہیں سب کی بے حساب یا اللہ پاک ان کے جتنے بھی قریبی بھائی رشتہ دار یا اللہ عزیز و اقربا پاک وفات پا چکے تمام کی بے حساب یا اللہ پاک اہل محفل کی یا اللہ جو بھی عزیز و اقربا بہت ہوئے تمام کی بے حساب خاص طور پر آمین دعا کرتے ہیں مرتضیٰ بھائی کی والدہ کی بے حساب بخشش و مغفرت آمین آمین یا اللہ اپنا حبیب کے صدقے سے ہم سبوں کو یا اللہ بہت سے پہلے بہت کی یا اللہ اپنے حبیب کے صدقے سے نیک اعمال یا اللہ اپنے حبیب کے صدقے سے نبی اسلام یا اللہ اپنے حبیب کے صدقے سے حلال کے رزق میں برکت نصیب فرما حرام کے ذرے ذرے سے قطرے قطرے سے لقمے لقمے سے یا اللہ اپنے حبیب کے صدقے سے جو کچھ مانگا ہے عطا فرما آمین امام صدیق ہمارے ہاتھ کے بیٹے نبی علیہ السلام کے صدقے سے یا اللہ تمام اپنا خصوصی قبول کرو اہل اللہ پر یا اللہ اپنی رحمت و برکتوں کرو اللهم رب اغفر وارحم وانت خير الراحمين اللهم انصرنا فإنك خير الناصرين اللهم احفظنا فإنك خير الحافظين اللهم ارحمنا فإنك خير الراحمين اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وانثانا اللهم من احييته منا فاحيه على الاسلام ومن توفيته منا فتوفه على الايمان صلى الله تعالى على حبيب خير خلقه محمد وعلى اله واصحابه اجمعين ماشاء اللہ جزاک اللہ خیر اللہ پاک تم سے قبول میں عامل سمامین